اهي جاگهر مهينا اهي ٿورا منٿان ڪري جيل سين ٻاهر نڪليو. جيل سين ٻاهر نڪليو ٻيلي سٽڪائي ٿيو روانو هڪو گهوڙو ڀلو تيار ڪري. ٻيجو هڪو ملڪ هندو جڪهر مهينا اهي را هم سڪل ماڙهو راتا هم سڪل ماڙهو اهي نه ملتا. معنيٰ ڪي هڪ جهڙي چهري وارا 12 13 ڄڻا ماڙهو جوياندي. 12 ڄڻا 13 ڄڻا جوئي ٻيلي. 12 13 ڄڻا جوئي ٿيو روانو. بادشاهه مور لاريا اي همراهه وزير آرو اپڻي سوداگر آرو ڇوڪرو. بک اهڙي ٿئي ٿي ڄڻ ڪو پوڙهي ڏوڪري نا به ٿئي. ماڙهو ائين ڏوڪرو ته هلائين پيا. پر جڏهن اهي جاڳا اي روانا ٿيا ته اڳيان جا ته ڪي ترن ڄڻا ڏوڪرا هڪا اڙيا بيٺا آهن، جڪان ري عمر ڪو 70 ري ڪو 80 ري. ڌمال پيا کسجين. ڏوڪراڻا پڇيان ته ڀلا ڏيو خبر، ڀئي آپت ۾ ڀڙو پيا ٿا، آخر مسئلو ڪهڙو آهي؟ تڏهن ڪيان ته مسئلو ٻيلي آخر ۾ اسان ڪن ڪهڙو ڪونهي، اي جيڪو اسان ڪن ٽن چيزان يا اسان جو ابا جيڪو هوندو وڏو سوداگر هوندو. ڪٿي ڪٿي اسان جا دوست جوهڻ وارا گهڻا ۽ کلين گهڻا ته ڪي مري تون جت جت ڦرين پيو جتلا جتلا وڻائين پيو ويڊيا پر خاص ڪري نبوڙو ويڊيا گهڻا جوهي ٿو. ته تڏهن ات ٻيلي اهي جاڳا اي روانا ٿيا. روانا ٿيا اهي ٽيم ري مهينا اونئان ڪيو ڪي ڀئي اسان جو ابا جيڪو هوندو وڏو سوداگر هوندو ۽ ابا وڏو سوداگر اپڻي جادوگر هوندو جيڪي ڪني اهي ڪني چيزان ۽ ٽن هي ڪي جيڪو ٻوٽ پيا ۽ ٻوٽ آن ايئن ٻوٽا مهينا جيڪو پڳ گهتي روانو ٿئي ته ڪا ڀلي ۾ ڀلو گهوڙو اهي نه پڄي ڪونه اتي اهي ري اسپيڊ تکي اهي. اهي ڪيو واهه اپڻو ڪم پيو ٿئي. ٻيجي سهي ڪيا نه چادر پئي اهي اهي چادر مٿي رکي 15 20 ڄڻا چڙهي ڪنهن ڪنهن اڏ چادر اسان جا اسان هلي اسان جي منزل مٿي اتار. تڏهن ٻيلي تيجي سهي ڪهڙي اهي تيجي سهي ڪيا نه اهڙيء تيجي سئي ٽوپي، ٽوپي مٿي ۾ گهتي، هجار ماڙهوئان ري وچ ۾ ويٽورا ماڙهوئان نا نظر آئي ڪونهي. اهي ٻيلي ڪيو ڪي مان جو ڪم ٿئي گيو. اهي ٻيلي ٽنهي چيزان رکي پرين آگور ۾ آن. اهي ڪني گج ڪٻاڻ هندو تير. هيڪو تير اتر هڻياندء، ٻيجو ڏکڻ هڻياندء، تيجو هڻياندء اگوڻو. اهي ڪيا نه جيڪو تير اوترو پيل ليايو، اهي ري ٽوپي، جيڪو ڏاکڻو تير ليايو، اهي ري چادر، آن جيڪو اگوڻو تير گيوڙو او ليايو، اهي را ٻوٽ. ڏوڪرا ٻيلي 80 سال را، وٺي ڪري ٿا ڀڄين اها مان. اي ٻيلي اها پير توئي ٻوٽ، ٿئي گيو روانو. اونهان دوستان اڳيان ته ڀلا هلان آپئين گهوڙا ڪٿي هلي ٻنڌان. گهوڙا ايان ٻيلي ڪئي جاڳا ٻنڌي برا، چاران پنچان نينهان رو کاڌو ڀيڙو گهوڙان ري کڻيان نا اٿي بڍي ڪري ناکي وڳيا. آن اي ٻيلي اها چادر مٿان چڙهتا ٿيا روانا جائي اهي بادشاهه ري بادشاهي ۾ پڳا جٿي بادشاهه اهي راڻي را سرت هندا اهي بادشاهي ۾ جائي پڳا. جڳ واء واء جڙيو تو جو جيء مٺو کير پيء. همه اهي جاڳار مهنا اي ٻيلي اٿي جاء پڳا ٻيٺا آء بادشاهه به آء پڳو. 13 ڄڻا هيڪي سڪندرا بادشاهه نه ڪيان ته ڀلا ڏي خبر. تا جو اٿ موت اي تنها هون بچان نه واسطي آيو آن. آن همه تون ٽينشن ڪر مان تون بي ڌڙاڪ ٿي. جا. اي ٻيلي جائي بادشاهه سين بات ڪري ڪي هون راڻي را شرط پورا ڪرڻ آيو آن. بادشاهه ڪيان ته ڀلا بادشاهه نا اهي ٻي جوڙي نا. ڪي شرط تنهن وٽا پورا ٿئين ڪونهي. ڪيئي ماڙهو آيا کپي گيا آپري زندگي ۾ هار کائي. ۽ آپرين بادشاهين تباهه ڪرائي گيا آپرا تون جهڙي طريقي آيو ۽ اوڙي طريقي هليو جا تنهن ۾ ڪو شرط پورا ڪونه ٿئين. اهي ڪيو ڀئي هون شرط پورا ڪرڻ آيو آن. جيڪو شرط هون پورا ڪري جائيس ايئن هون جائون ڪونهي. همين ويلي صبح رو ڏينهن اگو. راڻي آئي اهي بادشاهي ري ڪچاري ري مهينا بادشاهه نه ڪياندي. صبوري هون اهڙي سئي ڏيس، اهڙي سئي هون لياس، جڪي سئي رو ڪوئي ٻيجو نه هوئي. هيء ڪيو ٺيڪ هي. همين ٻيلي رات رو ايئن نه ڪيو ڪي تئين ڪني 12 ڪلاڪ 24 ڪلاڪ رو ٽائيم هي، چوويسان ڪلاڪان ۾ سوچي ساڪڙو ڏينهن اگهه تني اسان نه جواب آڻي ڏئي. بادشاهه ٻيلي همين ايئن ڪيو ڪي ڄاڻ ڪهڙي چيز لياس هي جيڪو هيڪي صبوري مين ڪني هوس هي اهي رو ٻيجو ڪوئي نه هوئي. اي ته من ري بات هي هون ڪان ڪي مين ڪني اسوري ڪهڙي سئي هوئي جيڪي ري سواري ڪوئي ٻيجي نه هوئي همين خدا ٿو ڄاڻي ڪهڙي چيز هوس هي اسوري. هيء ٻيلي اهي جاڳا آيو، بادشاهه اهي وزير نا، بات ڪري اهي نا، سوداگر واري ڇوڪري نا، سوداگر واري ڇوڪري ڪهڙو ڪم ڪريان ته جيڪو ٽوپي بري گهتي جائي اهي راڻي ري ڪمري ۾ ڀيچي رهيو. راڻي حڪم ڪريو ٻانهي نا ڪياني تون جا بري موچي ڪني ڪي اهڙي پڳٺري جيڪو پڳرٺي سيڙائي آ، جيڪي پڳرٺي رو ڪوئي جوڙو نه هوء. اي ٻيلي اها مان ٻانهي ٿي رواني. سيل ٿوڙا ٻيٺا ورا گڙيرا. الله ڄاڻي ٿوڙي موسم خراب هي. سيل ٻريوڙا هين. نيا سيل لڳين ڪو تاني. جڏهن ٻيلي اهي چيم ر مين اي ٿي رواني. گي پري اهي. موچي ٻيٺو ته موچي نه ڪياني اهڙي هڪ جتي تيار ڪر جيڪر ڪوئي جوڙو ڪونهي هوء. او ته همراهه ڀيڙو ڀيڙو اٿي گيو اهي جوڙو تيار اهي جتي تيار ڪري رکيان ته جنهن جهڙپ ڏي کڻيان ته ري. ٻانهي نه پڇيان ته اهي ڪيان ته ڏي خبر موچي ڪي جتي توکي جتي مين ڏٺي ئي ڪونهي. هانء هانء بري ڪي توکي ڀاڳ ڦٽا ڪرم آپڻا ڦٽا وا جتي غائب ٿي گي. توکي يعني اي بات هون اڳي ڪئي نه ڪو ڪران تون مان ڪري ٻيجي تيار ڪر. اهي ٻيلي ٻيجي تيار ڪري اڳلي ڀاڳ ۾ ابانا مڙسان.